چلدیاں ہواواں، لہراندیاں فصلاں، زرخیز جنوبی پنجاب دی مٹی، ایندے وچ لکی ہے ساݙی ترقی۔ مٹی نال مٹی تھیندا کسان، محنت مشقت کر کے بنجر زمین وچ پاوے جان۔ نویاں نویاں ٹیکنیکاں تے زراعت دے ایکسپرٹ لوکاں دے مشورے، مثالی کاشتکاراں دی ترقی دا احوال۔ ݙیکھو ساݙے نال پروگرام زمیندارا دے وچ۔